كبرى تخاتلتنا علتاو زيناتات سبورت قريبنا لكم علينامو كتكاتلونا بخبر عدمكم فرنسا نبنزيما كتكسرو كم تخلي قمت أتكاي هاجراويت غانتا فرنسا كاريم بنزيما بسولوس أنصار هاجراويت غانتا بولغاريا أبزكايد ناي معزنت قتم ناي برك مقدات كم زقات أمو تغليتو إذا كوخب تتصاوتاي ريال مدريد دحري 6 عامت بكرات داغماي ناب هاجراويت غانتا كم استملس يزفلت كمون أبزز مت وددر يورو 2020 مس هاجرو عبترا كهلوت تصبي تغير كم زنبره يفلت انتقنا جن إذا ود 33 عامت تتصاوتاي دحرت زقات أمو مقداتي إذا خلو تتصبيت أبتترا كأتوكي إلو أسلطان هاجراويت غانتا فرنسا ديدا ديشامب بنزيما أبلع البركو زلو چوادا قدات كم زقات أمو غليتو وطي دما بحجينا كنفلتو انتقنا جن زفرح نجار يلن كبل تزاريبو فرنسا زمت سولوس فالماي قطم يورو 2020 أنصار هاجراويت غانتا جيرمن أب مونيك كم تكايدي فلت تتصاوتاي مانشستر يونايتد كاب يورو 2020 كاب كوريو تتصاوتاي مانشستر يونايتد دوني فان دبيك بسنكز وردو مقداتي أوددر يورو 2020 كاب كور كم زخونه ينقر دحر مس كلوب يونايتد أبوزح صوتاتات زي مسلافو زود 24 عمت أتصقام عمت سبورت كم زحلفه يزفلت كمون أبز كرمتي نهاجورو نيزرلاند أقداس تتصاوتاي كخونا كم زخل تتبي تغير نيريو يخنبر بمسرة حبريتا ديلي ميرر محبر كعسو اقر نيزرلاند فان دبيك نوددر يورو 2020 بسنك زقات أمو مقدات كحلفو كم زخونه يزنقر فان دبيك ولاكو مس يونايتد كساب حجي انت زي دمغه مس هاجورو جن بلوت منقسقاس ير كم زنبره يزذكر እዚ ክስተት ነዚ ነበር ተጻዋታ አያክስ ብድሕሪት ዝሕለፎ ዘይሕጉስ ዓመት ዓቢ ስቅያት ከም ዝኾነ ይዝሕበር ብዘይካ ዝውን ሃገራዊት ጋንታ ሆላንድ ኣብዚ ዩሮን ኮኸብ ተጻዋታ አያ ቨርጂል ቫን ዳይክ ብሰንኪ መጉዳእቲ ከም ዝኸሰረቶ ውን ይፍለጥ ኮፓ አሜሪካ ኣብ ብራዚል ክካየድ ቀጠልያ መብራህቲ ተዋሂቡ ውድድር ኮፓ አሜሪካ ከምቲ ዝተመደቦ ኣብ ብራዚል ክካየድ ከም ዝኾነ ተገሊጹ ተጻወቲ ሃገራዊት ጋንታ ብራዚል ድሕር መጻረይ ዋንጫ ዓለም 2022 አንጻር ፓራጓይ ንውድድር ኮፓ አሜሪካ ኣብ ሃገሮም ክካየድ ቀጠልያ መብራህቲ ክህቡ ተዳልዮም ከም ዘለዉ ይዝግለጽ ሃገራዊት ጋንታ ብራዚል ንውሳነ ምስጋር ውድድር ኮፓ አሜሪካ 2021 ካብ ሃገር አርጀንቲና ናብታ ኣብዚ ግዜ እዚ ብኮቪድ-19 ተሳቀ ዘላ ሃገሮም ክቃወሙ ድሌት ከም ዝነበሮም ይፍለጥ እንተኾነ ግን ምንጭታት ማርካ ከም ዝሓበርዎ ተጻወቲ ሃገራዊት ጋንታ ብራዚል ነዚ ውድድር ኣብ ሃገሮም ክካየድ ኣድማ ከም ዘይገብሩ የግዳስ ብሰላማዊ መገዲ ከም ዝቃወሙ ኣብ ዝገበርዎ ጋዜጣዊ መግለጺ ከረጋግጹ እዮም ሕጂ ድማ ናብ ሓጸርቲ ዜናታት ምስጋር ተጻወቲ ክነስግረኩም ዋይናልዱም ብወግዒ ምስ PSG ፈሪሙ ድሕሪ ካብ ሊቨርፑል ምፍናው ጆርጂኖ ዋይናልዱም ምስ PSG ናይ 3 ዓመት ውዕል ከም ዝፈረመ ተገሊጹ ዋይናልዱም ምስ ነበር ክለብ ሊቨርፑል ብዛዕባ ውዕሉ ምሕዳስ ከም ዘይተሰማምዕ እዩ ዝፍለጥ ኮይኑ ድማ ድሕሪ ናይ መወዳእታ ግጥም ፕሪሚየር ሊግ ዓመተ ስፖርት 2020-2021 አንጻር ክሪስታል ፓላስ ንደገፍቲ ሊቨርፑል ደሓን ኩኑ ከም ዝበሎም ዝዝከር እዩ ባርሰሎና ነዚ ወዲ 30 ዓመት ተጻዋታይ معلب كم تخون كزرب وكان تتصنح انتخونه جن اب موداتو PSG بنصا مسرح مسغار نبارسا قديمه خم زفرموتو يفلت اذا مسرح مسغار اب مچرشتا ناي زورح كزازم كم زخونه يزغلت اذا نبر اكفافالي فاينورد PSV كومون نيوكاسل دحر مفرامو اب مربب حبريتا PSG كم زكبل يتزاربو مس PSG مفرامي نعي عبب دهيو نابزا اب عالمنا زبولت تتصاوتي حزازلا كلب يزصنبر زلخو كومون نابز تماطاطاري بروجكت كله دليتين قراصنتين كمصا يزدلي PSG ابز قرب عمتات معرك اندي حيال كلب مخانا مسكيرايا كومون انا بحبر مزا كلب مس دغفتنان نعبنا كنكاي كم نخل امنت سالني كبل زربو زازيمو واينالدو مس PSG دحر يورو 2020 كتصنبر كم زخونه يزغلط مس هاغورو اب زكايدن 75 صوتاتات 22 شوتات كم زمزغبه ون يفلط ليفربول نكوخب تصاوتاي لازيو تطمت مسرت حبريتا توماس اجرو ليفربول نتصاوتاي لازيو
ሚላንኮቪች ሳቪች ከም መተካእታ ዋይናልዶም ትጥሙቶ ከም ዘላ ተገሊጹ። እዚ ወዲ 26 ዓመት ዋላኳ ምስ ክለቡ ላዚዮ 3 ዓመት ውዕል ተረፍ እንተሃለዎ ኣብዚ ክረምቲ ሞስኮት ምስጋር ተጻወተ ግን ብ60 ሚልዮን ዩሮ ከርክብ ከም ዝኽእል እዩ ዝግመት። ሳቪች ኣብ ዝሓለፈ ዓመት ስፖርት ኣብ ሰሪኣ ምስ ክለቡ ኣብ ዘካየደን 32 ጸወታታት 8 ሾቶታት ከምኡውን 9 ሾቶ ዝበቕዓ ኳዕሳሱ ከም ዘቐበለ ይፍለጥ። ኢንተር ንተኸላኸላይ ቸልሲ ከተፈርም ቀዳምነት ሂባ። بمسرت حبريتا توتو سبورت انتر ميلان ኣብዚ ክረምቲ እዚ ንተጻወታ ቸልሲ ኤመርሰን ፓልመሪ ከተፈርም ቀዳምነት ሂባ ከም ዘላ ተገሊጹ። እዛ ተዓዋቲት ሰሪያ ኣብ ክንዲ ንተጻወታይ ኢንትራክት ፍራንክፈርት ዝኾነ ፊሊፕ ኮስፒች ከምኡውን ንተጻወታ ኣያክስ ዝኾነ ኒኮላስ ሳግልፊኮ ምፍራም ነዚ ወዲ 26 ዓመት ከተፈርሞ ከም ዝወሰነት እዩ ዝግለጽ። ኤመርሰን ምስ ቸልሲ ውዕሉ ከብቀ ሓደ ዓመት ተሪፉ ከም ዘሎ ይፍለጥ። ኣብ ዝሓለፈ ዓመት ስፖርት ኣብ ፕሪሚየር ሊግ ኣብ ክልተ ግጥማት ጥራይ ከም ዝተሰለፈ እዩ ዝፍለጥ። ጓርዲዮላ ንግሪሊሽ ምፍራም ተገዳስነት ተሕዲሩ። መሰረት ሓበሬታ ESPN ኣሰልጣን ማንቸስተር ሲቲ ፔፕ ጓርዲዮላ ኣብዚ ክረምቲ ንኮኸብ ተጻዋታይ ኣስቶን ቪላ ጃክ ግሪሊሽ ናብ ክለቡ ከሰጋግሮ ድሌት ከም ዘለዎ ተገሊጹ። እዚ ስፓኛዊ ኣሰልጣኒ ምስግጋር ግሪሊሽ ምስጋር ኣጥቃዓይ ቶተንሃም ሃሪ ኬን ተመዛዛኒ ኣገዳስነት ከም ዘለዎ እዩ ዝርኦ። ከም ዝፍለጥ ሲቲ ብሉጻ ተካፋፈልቲ ይዕለቕሊቓ ስለዘላ እዚ መግለጺ እዚ ዘይትጽበዩ እዩ። ምስግጋር ሃሪ ኬን ግን እንተኾነ ድሕር ምፍናው ኣጥቃዓይ ሰርጂዮ አጉዌሮ እዛ ክለብ ኣጥቃዓይ ሃሰው ትብል ከም ዘላ እዩ ዝፍለጥ። እዞም ተጻወቲ ነፍሲ ወከፍ ክለቦም ክትሸጦም ፍቃደኛ ምስ ትኸውን ጥራይ እያ ሲቲ ክትዕድጎም ትኽእል። ቶተንሃም ንኬን ዝደሊ 150 ሚልዮን ፓውንድ ተሓትት። بمسرت حبريتا زسان توتنهام نإنجليزاዊ ኣጥቃዓይ ሃሪ ኬን እንተወሓደ 150 ሚልዮን ፓውንድ ከም ተሓተሉ ከምኡውን ዝኾነ ይኹን ናይ ተጻወት ልውውጥ ከም ዘይትደሊ እያ ትገልጽ። እዚ መግለጺ እዚ ድሕርቲ ማንቸስተር ሲቲ ንናይ ክንፍ ተጻዋታይ ራሂም ስተርሊንግ ከምኡውን ጋብሪኤል ጂሰስ ኣብ ትውዕል ብምእታው ንሃሪ ኬን ከተፈርሞ ፍቃደኛ ምዃና እዩ ዝግለጽ። ኣብ ዝሓለፈ ዓመት ስፖርት ድሕሪ ምስ ቶተንሃም ብዘደንቕ 23 ሾቶታት ከምኡውን 14 ንሾቶ ዝበቕዓ ኳዕሳሱ ምቕባሉ ኬን ኣብዚ ግዜ እዚ ኣብ ዕዳጋ ሓደ ካብቶም ኣዝዩ ልዑል ተደላይነት ዘለዎ ተጻዋታይ ከም ዝኾነ እዩ ዝእመን። ቻካ ናብ ሮማ ክሰጋገር ይቃረብ። بمسرت حبريتا فوتبول لندن ግራንድ ቻካ ካብ ኣርሰናል ናብ ሮማ ክሰጋገር ተቃሪቡ። እዚ ስዊዘርላንዳዊ ተጻዋታይ ኣብ ዝሓለፈ ጥሪ ስሙ ብተደጋጋሚ ናብ ቦርሲያ ሞንችግላድባኽ ክሰጋገር ይጽዋዕ ከም ዝነበረ ይዝከር። እንተኾነ ግን ኣሰልጣኒ ዘጋነርስ ሚካኤል ኣርቴታ ኣብ ፍላይ ኢማራትስ ክጸንሕ ከም ዘእምኖ ይፍለጥ። እዚ ወዲ 28 ዓመት ተጻዋታይ ኣብ ዝሓለፈ ዓመት ስፖርት ናይ ኣርሰናል ሓደ ካብቶም ዝበለጹ ተጻወቲ ናይ ታጋንታ ከም ዝነበረ እዩ ዝፍለጥ። ኣብ ኩሉ ውድድራት ኣብ 46 ጸወታታት ከም ተሰለፈ እውን ይፍለጥ። ሕጂ ግን ኣብ ሮማ ኣካል ፕሮጀክት ጆስ ማሪኖ ክኸውን ተጽቢት ተገይሩ ከም ዘሎ ይፍለጥ። ማሪኖ ነዛ ናይ ሰሪያ ክለብ ኣብ ዝመጽእ ዓመት ስፖርት በዳሂት ኮይና ምእንቲ ክትቀርብ ይሃንጻ ከም ዘሎ እዩ ዝፍለጥ። ቻካ ንሮማ ተመክሮ ክውስኸላ ከም ዝኽእል እዩ ዝግመት። ካብ ዜናታት ሮማ ከይወጻና እንከለና بمسرت سكاي إيطاليا حديش أسلطاني روما هوزي مارينو نحلا ولدات وولفز روي باتريسيو ناب روما كومتو يدل كم زلو تغليصو جلاروسي نزي مس كلوب وولفز وعل نخبك حدا عمت تريفو زلو ود 33 عمت ب8 مليون يورو كتسغاغرو تسفا غير خم زلا يغلط زحلا ولدات زحلف 3 عمتات او وولفز كم زحلفو يفلط وولفز باتريسيو بحلا ولدات غريخاويت كلب اولمبياكوس زخونه جوزسا كم تتكو يزغمت. ليستر نصمد تጻወት ከተፈርም ትዳሎ። እንግሊዛዊት ክለብ ሌስተር ሲቲ ነዚ ክረምታዊ መስኮት ምስጋር ተጻወቲ ጽምድ ተጻወቲ ምፍራም ትጅምር። በመሰረት ሓበሬታ ዘጋርዲያን ኣካፋፋሊ ኮኸብ ተጻወታይ ሊል ቡባካሪ ሶሞረ ብ23 ሚልዮን ዩሮ ካብ ሊል ናብ ሌስተር ክሰጋገር ኣብ መንጎ ዘን ክልተ ክለባት ስምምዕ ከም ዝተገብረ ተገሊጹ። ብዘይካ ዝውን እዛ እንግሊዛዊት ክለብ ናአጥቃዓይ ስኮትላንዳዊት ክለብ ሰልቲክ ኦድሶን ኤድዋርድ ከተሰጋግሮ ተቃሪባ ከም ዘላ እዩ ዝግለጽ።
ከም ዝዝክር ኣሰልጣኒ ሌስተር ብራንደን ሮጀርስ ኣብ ሰልቲክ ኣብ ዝነበረሉ እዋን እዩ ነዚ ውሕልል ኣጥቃዓይ ናብታ ክለብ ዘሰጋገሮ። ኣርሰናል ኣብዚ ወዲ 23 ዓመት ኣጥቃዓይ ተገዳስነት ሕዲራ እኳ እንተሃለወት ሌስተር ኣብዚ ግዜ ክታሙ ክተንብር ትጽቢት ተገይሩ ከም ዘሎ ይዝፍለጥ። ሌስተር ንኤድዋርድ ክተፈርም 18 ሚልዮን ዩሮ ከም ትኸፍል እዩ ዝንገር። ራሞስ ሓሳቡ ይልውጥ። بمسرت حبريتا ديبارتوس 4 سيرجيو راموس مس كلوبو حدش وعل كفرم كم زخونه تغليصو ازو ود 35 عمت دحر اوارح بزي مسمع اب مفصمتو اب سانتياغو برنابو كقتل دليت سلازلو ايو لتوسخ حد عمت مس كلوبو كصنح كم زخونه تغليصو. ريال مدريد راموس وعلو اب مچرشتا سنه سلازبقع قد مز غزيزي وعل كتحدثول كم زخونه تصبيتي يغبرلا. كاب زيناتات مدريد كي وصنان كلنا ريال نفاران ناب يونايتد كتشوطو تداليا. بمسرت حبريتا موندو ديبورتيفو ريال مدريد ناي ماكل تخلاخلاي رافائيل فاران ناب مانشستر يونايتد ب50 مليون باوند كم تشوطو تغليصو. مدريد ازود 28 عمت وعلو اب 2022 كابقع سلازخونه كمون كسابزا ساعه زيا وعلو نمحداس سمع سلازاي تغبره نزي فرنساو تخلاخلاي كتشوطو كم تغدديو زغلط. يونايتد نفاران كتساغاغرو تداليا خمزلا يغلط كمون اب عمت 12 مليون يورو دموزو كم تخفلو وني نغر. باير مونيك اب هودسون اوداي تغداسنت تحدث. بمسرت حبريتا ذا تايمز باير مونيك اب لعلنا كنف تጻوتا تشيلسي زخونه كاليم هودسون اوداي تغداسنت تحدر كمزلا تغليصو. ذا جرمناويت كلب نزي انجليزاوي فالماي قدم كلتا عمت اب تارجيت كم زاتو يذكر انتخونه جن لتشيلسي زقربوتو 35 مليون يورو بتا انجليزاويت كلب كم تنصغي يذكر يخون امبر تشيلسي اب ذكرمت زي نزي ودي 10 عمت استقربلا ناي مسغار وعل كتسمع فقادنيا خم زخونت يزنغر. باير مونيك دما سغمت كتوسد تدالو خم زلا يزغلط. أرسنال نيفز كتفرم تقارب. بمسرت حبريتا تودوفيكا أرسنال نا أكافافال وولفز روبن نيفز كتفرمو تقاريبا خمزلا تغليصو. از برتغالاو تጻوتاي مس غانرس ناي 4 عمت وعل كفرم تسامامع كمزلا يوز امن يخون امبر امونغزن كلتا كلبات بزعبا كفليت غنا كمزي تسامامع يزغلط. نيفز واغو 4 مليون يورو كبصح كمزخل يزغمت. كاب زيناتات أرسنال كي وصنان كلنا بمسرت غازيتنيا فابريسيو رومانو تጻوتاي أرسنال إيميلس ميزرو مسكلوب كساب سنة 2026 حدش وعل كفرم تدالي كمزلو تغليصو. إذ كمزيلون كلون ويليان تشاكا كومون غوندزي أبز كرمتزي كابزا انجليزاويت كلب كوصو تصبيت تغير كمزلو تغليصو. امباركس كبرى تخاتاتلتنا نلوم قريبنا يزنبرنا علتاو زيناتات سبورت نزي مسل ابزمت بغالة حستو كساد نراخب سسناي.